مرچی ادا چہ ضلع انتظامیہ ءِ نیمگا پنجگور ءَ ہرماگانی اسٹالے جنگ بوتا۔ انچو زانگ بہ بیت کہ پنجگور ہرماگ ءِ حوالے ءَ یک مزنیں نامے داری۔ پنجگور ءِ ہرماگ ملک ءَ و چہ ملک ءَ ڈن ہم شریں استیں کوالٹی ءِ ہرماگ کہ مارکیٹ ءَ رائگ آیاں۔ بلے بدبختی ءَ پنجگور ءِ زمینداراں چہ سرکار ءِ نیمگا ہچبر استیں دلگوش دئیگ نہ بوتا۔ ہمے خاطر ءَ آنی ہرماگ مارکیٹ ءَ سر بوگ ءَ نیاں۔ اگر سرکار ءِ نیمگا پنجگور ءِ زمیندارانی دلبڈی کنگ بہ بیت تو پنجگور ءَ بہترین ہرماگ جوڑ بیت۔ مئے مروچیگیں پروگرام ءِ ایر کنگ ءِ مول و مراد اش انت کہ چونکہ پنجگور ءِ توکا نا سک باز مزنیں پیمانہ ءَ پیدا کنگ بیت، ما لوٹاں کہ پنجگور نائے گونا ریکوگنائز کنگ بہ بیت۔ پرچہ کہ نا ما لوٹاں پنجگور ءِ پجار جوڑ بہ بیت، پنجگور ءِ توکا سک باز ورائٹی اویلیبل ایں۔ اے حوالہ ضلع انتظامیہ کوشش کنگا ایں کہ لوکل کہ ہرچی ناہے پروڈیوسر آں و پروسیسر آں، آیانا دلبڈی دیگ بہ بیت۔ و اے سلسلہ ما اے پروگرام ایر کتا و ما لوٹاں کہ مردم اے وڑیں مثبتیں چیزانی نیمگا بیاینت و ناہے کلچر کہ پروڈیوس کنگی کہ آ پروموٹ بہ بیت۔ اسپیشلی پنجگور ءِ ہرماگ ءِ حوالے ءَ گوشی، پنجگور نہ صرف ہرماگ ءِ بلکہ ہر فروٹ ءِ حوالے ءَ منی خیال ءَ دنیا ءِ تہ یک شریں نامے داری و ہر قسم ءِ فروٹ میوہ ادا پنجگور ءِ تہ کستیں بنت۔ اسپیشلی ہرماگ ءِ ہر کوالٹی، اجوا ءَ بگرے چہ ہما مہنگا سے مہنگا ترین کوالٹی ءِ ہرماگ ادا پیدا بی، بلے بدبختی ایش انت کہ گورنمنٹ ءِ سرپرستی نہ بوگ ءِ وجہ مارکیٹ ءَ نہ رو۔ ایشی کستیں موسمی جو چینجز کاینت، ایشانی روک تھام ءِ یا ہما کستیں تدارک ءِ ہما جو ٹیکنیکل طریقہ کار آں کہ اپلائی کنگ باں، آ ایشانی سرا کستیں ہم مواقع نے او اویئرنس مخلوق ءَ دئیگ نہ بی۔ مارا باز وشی بوت چہ انتظامیہ نیمگا مرچی پنجگور ءِ ہرماگ کہ ادا 120 قسم ءِ ہرماگ کہ ادا پیدا بی، مرچی آئی ادا میلہ کہ بوتا، اشتا ہمے ظاہر بی کہ تقریباً پنجگور ءَ ہرماگ مئے بنیادی پیداوار ایں۔ چیشی مئے گوستگیں ہرچی کہ پیشے بزرگ بوتگاں، آیانی تیوگیں ذریعہ معاش مئے ہرماگ بوتا۔ کہ ادا اے ڈیٹ شو بوتا پنجگور ءَ کہ ایر کنگ بوتا، شریں چیزے، بایدیں ہر سال ببوتیں۔ دیر آمد درست آمد۔ پنجگور ءِ کہ استیں ہرماگ ءِ پروڈکٹ شمئے دیما ایں، شما درا گندگ ءَ اتش۔ ہمے بہترین ہرماگ موزاتی، چونکہ اے چہ مچنا ساری ایگزیبیشن بوگا ایں، ہمے ہرماگ ستمبر ءَ تیار بی۔ لہذا باید ستمبر ءَ اگر آئندہ گورنمنٹ ءَ را شو کنگی یا پبلک ءَ را کنگی یا کوئی بھی ادارہ ءَ را کنگی، گڑا آ گوں ہما زمیندار ایکشن کمیٹی و بما بلوچستان ڈیٹ گروور ایسوسی ایشن ءَ گوں رابطہ بکا۔ تو اے حوالے ءَ انتہائی زبردستیں پروگرامے، ما امید کناں کہ اے وڑیں پروگرام مزید دیما ہم ایر بیت۔ انو پنجگور ءِ تہا تقریباً 20,000 ہیکٹیئر ءِ تہا پنجگور است ہرماگ کاشت کنگ بوگ ءَ، ٹوٹل پنجگور ءِ سئیں تحصیلانی تہا، اور کوئی 83,000 ٹن مئے اینول پروڈکشن ایں۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔